بانی۔ بانی پاتکا اسکول ءَ روگی۔ ایشانی اسکول ءِ یونیفارم نے، لوگ ءِ گداں گوں رواں شر۔ یونیفارم ءِ جنجٹ نے۔ شہداد ءِ مرچی پہلا روچی اسکول ءَ روگی، کوششیں بئیگے بڈے۔ ہاجرہ ءِ استنگا نشتگ، ہاجرہ نوکی تی شوزاں پادا کنگی۔ ہاں؟ ترا نوکیں گد گوری اسکول ءَ روگے؟ واہ واہ۔ بانی شمے اسکول نام چی ایں؟ تی اسکول نام ءَ بگو۔ سندھی نام و نہیں نی اسکول نام اش۔ نام چی نی؟ گورنمنٹ بوائز ایلیمنٹری اسکول۔ اچھا، صدیقہ گو گورنمنٹ بوائز ایلیمنٹری اسکول سراج احمد کاٹور۔ کجام کلاس ءَ وانگے؟ تو 2 ئے ماشاءاللہ۔ صدیق تو؟ تو کجام کلاس ءَ؟ شہداد نوکی روگی ریزگاری ءَ۔ کچا پہلا کپی۔ مرچی رو نوکی کچا پہلا ہے نا؟ ہاں؟ زہرہ اے اسکول ءَ رو گڑا جنکانی اسکول ءَ، زہرہ جنکے۔ بلے بانی بھی جنکے، بانی ایشانی کرا رو بچکانی اسکول ءَ۔ حسنات شمے کرا کئے؟ بانی اوشت شنی استا۔ پلا مسند جنے۔ پل چیئے سستا؟ چیئے سستا؟ کئی واسطہ سستا؟ ہاں؟ اے تو گلاب استن، گلاب مرتا امروچ بانی سستگتاں۔ گلاب وتی منا چی کتنتے، چانٹتنتے، پدا پوٹ نہ کتے۔ مرچی شمے اسکولے بروے پہ سلامتی۔ شہداد، اس بالاچے گا چکا چپل مپند نا۔ ہاں؟ اسکول ترا سائیں جنا ٹکلا سرا کنے روے۔ مرچیگیں ویڈیو آغاز ما سوب سرا چی کتا۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی غم مگنداتے۔ آمین ثم آمین۔ مارا بھی تی دعائیں توکا یاد بکنے۔ ترا تنا اے چپل دوست بیگا؟ اے بالاچ چپلا؟ جنکی چپل ہونے، بچکی چپل کیا ترشت جنکی چپل؟ بچکی چپل اڑے۔ چے گوشگے انگو بیا من سرپد نہ بیتا۔ ما؟ چی ہے مرچی زنا میٹنگ اسکول؟ شہر ریڑ مکائیں چٹے ما۔ 10 بجہ کائیں بروئے۔ چوک روگا اسکول، اسکول ٹائم ہے۔ ما روگی صدیق اسکول ءَ پیرنٹس میٹنگ ءَ۔ چکانی چھٹی بیتا نی ما۔ ماتاں گوں ٹیچر میٹنگ کنا سجے اسکول ءَ۔ آئے گی، آئے گی، آئے گی۔ شمے مات اتکا؟ نیتکا شمے مات؟ مات نیتکا شمے؟ اسکول اشی۔ پریسا تئی مات؟ تئی مات؟ ہاں؟ نوکی کہتے؟ شما مئے استقبال ءَ اوشتاتگے؟ ہاں۔ سجی میں اسکولی۔ ما اے گوشگ ءَ کہ تئی اگاں کمپلین ہستی حوالہ ءَ کسے بارگیننگ افورڈ کت نہ کناں اے چیزاں۔ گڑا ہمے حوالہ ءَ ما ٹیچر لوٹائینتگاں کہ آ اے گپ ءَ بہ کناں کہ ما افورڈ کت کنیں نہ کنیں، شمئے تعاون ءَ بغیر ما ہچ کت نہ کنیں۔ ہرچے بہ بے شما چیا کہ چکانی مات شما ئے، تو ما تجاویز کنیں ہمے چیزے کہ مارا چک زیادہ یونیفارم ءَ لوٹاں۔ شما چے گوشگ لوٹے، شمئے کمپلین یا اسکول ءِ حوالہ یا کہ کمی بیشی شمارا نظر آئے؟ اے گوشی سختی کنے، سختی ما نہ کنے، چے کہ گورنمنٹ بھی پالیسی کہ تو اسٹوڈنٹ مجا اور باغ جنے بھی گڑا جنگ چے چک وانی نہ اتنے سمجھائیں، کمو مطلب تروسی نہیں۔ مطلب بیم بھی، یہ نہیں کہ جنگ ضروری ہے۔ ہمے کنے کہ مطلب ما کوشش کہ چک ٹیم سرا برو، ٹیم سرا بئے نا۔ اور سائیں تروسی تے اسکول وانگا نہیں آیا۔ یک کلاس ایشی۔ کجام کلاس ایں چکا؟ کلاس 3۔ سائیں دانش نے، سائیں، سائیں نظر، سائیں رشید۔ ہاں، چھٹی ہو برے۔ بانی چونی؟ ہاں؟ بانی صدیق۔ صدیق سائیں بلال ہمے چیز ہے کہ صدیق کسانی ءَ بیتا، شر بیتا۔ نی مستر بیانے ہمے فری فائر ءَ موبائل ءَ پورے نا، ہاں۔ چی دیان ہچ نے وانے نے با۔ صدیق سجی روچ ہمشن پورا ہے۔ ہاں، ایشی ہم پورے تو بنے۔ بانی شر؟ بانی ہوں شر ہے، بانی والے موبائل باز استعمال کونا آ لگے تا۔ چے کنی چک بے موبائل نہ پا۔ کم بدے، کم 3 گھنٹہ کتاب بولے، 1 گھنٹہ موبائل بدے۔ بزگ صوبہ چے نہ کہ عصر تک وانگا، کلی شپا موبائل زیرگا۔ مدرسہ چے کایا رو 2 گھنٹہ ٹیوشن، ٹیوشن چے کایا نی زیرنتے۔ ہاں، بے موبائل نہ با۔